سلام سنگت و دوستاں، پرمڑائیں چاروکاں، یا مردے وجہ مرچی یکے گر بستا۔ ما اتکاں ادا اسٹیبل ءَ کہ ما گاڑی ءَ چینج کناں۔ ما اتکاں وجہ ادا گاڑی چینج کو، جندا منی چینج کو تو یا مردے ءَ گر بستا کہ ما کائیں گو۔ تو چی کنے؟ اشی ای مردے وجہ۔ یار تو کجا روگا ئے؟ ابوظہبی ءَ۔ بلے تو کنے چی؟ تئی تو کار است؟ گاڑی تو کا زندہ ٹائم پاس کرنا۔ تو یعنی ما دمبا کپنگو۔ ہاں، لازم ہے۔ بھئی سنگت و دوستا، او پرمڑائیں چاروکاں، اے مردیں وجہ۔ ہاں۔ نو اے مردے واسطہ خدائے جندے۔ نو اے ویڈیو ما بنائے نا، پدا استے اڑی مکا کہ ویڈیو بنا بدے۔ ہاں، بلے اے مئے ولوگ ہے، انشاءاللہ کسانے ولوگ ہے، ابوظہبی سفر ہے۔ پرویز امام کاشافی ہمراہ کتا ہوں کہ پدا ما دبئی آتک بکنا۔ ہاں۔ اے شر بہانے منا گونے، سلامت بات ہے۔ تو چیزے گوشگ لوٹے؟ بس گھنٹی بٹنا۔ آؤ نا۔ سنگت دوستاں، پرمڑائیں چاروکاں اور ہمراہداراں، اے وجہ ما جاگہ وتی منزل نزدیک کتا، اے وجہ پرویز امام کاشافی ہے۔ اے وجہ مئے ریس کورس ہے، بزاں جلوہ ہمیش ہیں۔ ایشی سرا کہ مبیں، وہ پورے علاقہ، پورے جاگہ سک واضح ظاہر کہاں، یعنی شری سرا جاگہ گندگ بی۔ اے پورے پٹ ایشی سرا کہ رویں ما، ایشی سر تقریباً 3 کلومیٹر بی۔ ایشی برزے روگا 3 کلومیٹر راہ ہیں۔ او باقی پرویز امام کاشافی وہ ایشی سرا نشتہ، ایشی کہ ما دلگران ہاں۔ ہاں۔ کہ تو منا ہچ نہ وارینت۔ ہاں، ورگ ما آئی کہ اچھی چیزیں جننے ورگ۔ مرچی ما آئی جنے یا؟ مرچی سے بی بی۔ مرچی تئی دل چی چی ورے؟ اچھا ورے منا؟ ہاں؟ مرچی گرک کے۔ آؤ نا؟ اچھا تمباک نے، چیز نے۔ بلے مچھی ترا وارے نا۔ مچھی بی بی، ہاں۔ لازم۔ کنگلائی دور، کنگلائی دور۔ سنگت و دوستاں، سلامتی دیما انشاءاللہ ایریا ہستیں۔ مئے اپسانی ایریا ہیں، آئید ہستیں، وتی ٹریل ہاں کاریں اوشتارین۔ مئے ٹریلانی اوشتارین کے جاگہ و ایشی۔ ادا ما کائیں وتی ٹریلاں گاڑیاں اوشتارین، اپساں ہستیں، ادا چی پدا مہار کنیں بریں توکا۔ او باقی پرویز امام کاشافی ادا ما نیاورتگ بے۔ نہ، ما اتکگ استاد۔ اتکگ بلے کدی 10 سال پیسر؟ نہ، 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 نہ۔ اے سال اتکگ تو؟ اے سال نہ، گوستگیں سال اتکگ۔ گوستگیں سال اتکگ، ہاں؟ ہاں۔ بھائی پرویز امام کاشافی ما آورتگ گوں گوستگیں سال ادا۔ اے مئے ریس کورس ایریا ہیں۔ ادا ما ورگ دوزتا۔ تو ہر جگہ ورگ دوزے بس، ہاں؟ ہاں، ورگ دیگہ کار نہ کرے، ہاں؟ ورگ ما ساگ دوزتا ادا۔ ہاں۔ مردم شتگا ریسا نے۔ ہاں۔ گوڑا برتگا ما پرچ کرتگا کہ پارسل کتا۔ چس کتا مال آرا۔ ہاں۔ ہاں؟ اتکا بچک مچکا وارے تا، برتا وہ شپا وارتا۔ ہاں نا۔ ورگ ما ساگ دوزی کنے دا۔ ہاں، یہ ورگ جاگہ ہی بھائی۔ ہاں۔ بدو مد بولے ورگ یہ رات رو گوڑا نیم کا رو۔ تو ادھر چوپ ہے۔ دوزانے۔ بھائی پرویز امام کاشافی، اسی کے بھائی با۔ ادا ریس کورس ہے، مئے گاڑیانی پارکنگ ہے، مار ٹرک ءَ چہ لوپ ءَ چہ کہ کائیں واپس، گڑا ما گاڑیاں وتی ہمیدا اوشتارین۔ ما اتکگیں دیما مئے استیں جاگہیں روم ءَ ما رویں ہمودا کمو آفس ہیں، آفس ءِ کار مارا خلاص کنیں انشاءاللہ۔ او پدا ہوار بے انشاءاللہ۔ شمئے چارگ و ہمراہداری لک منت، دیمتر شمارا انگا مزید ما پیش داراں کنیں۔ امام کاشافی وجہ سے نشتہ گاڑی ءَ ما رواں دیما۔ آفس ءَ پرویز امام استیں، جاگہیں در پرویز امام کاشافی ایر کے فوٹو ووٹو کشے۔ تو برو وتی موبائل ءَ زیر، تو فوٹو موٹو کش، کپے، جھنڈا ءَ۔ سنگتاں ما اتکگاں مرچی ابوظہبی ءَ مئے، اے مئے وجہ ریس کورس ءَ، اے مئے آفیس ءَ۔ اودا مئے گوڑان ریس بی، بلے انی جاگہ مردم نی، ریس ٹیم ءَ سک رش بی۔ اے وجہ مئے کپے۔ اے کپا گندگا ہے، لگتا۔ اے وجہ مئے ریس کورس ہے۔ منت وار شمئے لائکانی و کمسانی و گھنٹیانی۔ وجہ ریس کورس ہے مئے۔ سلامت بات۔ چی کر گئے؟ دست راگا۔ ہوا؟ بلے تو آرام دے، بہت کار کو ہم شوپ سے۔ اور منا ہو چیزی مل لے۔ چی؟ گاڑی تی پٹے پٹے یکی مل لے۔ واہ یار۔ سک پریشان بیتگا یار۔ ما وتی وہ کار کو ہمیشہ۔ الحمدللہ۔ بھائی مارا چیز کے رسے ہمیشہ میں اس نے تقریباً ما گوزی شر پہ وشی مانی دراگاں رویں وتی کار کو سلامتی۔ ما وتی سفر و جا۔ جاتا۔ تو نو چی گوشگ لوٹے؟ من گوشگ لوٹے، من بر ہوٹلیا۔ آؤ۔ ورگے بوارے۔ ہاں۔ گڑا مردم ورگے وا نی پدا بلوک شروع کر۔ بلوک شروع نہ کنے، بلوک اختتام کنے، ختم کنے۔ ختم کنے، آؤ۔ پدا دومی پارٹ واسطہ انتظار بے۔ پدا آیا گوڑان ریس آپ چون طریقہ درکایا، کجا طریقہ انٹری کنا، کجا ٹرکا تچکایا، آیا شمارا پیش دارے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ شمے ہمراہداری چارگے لک منت۔ منتوار۔ اے میں مسیت ریس کورس ہے، ما ادا نماز وانے۔ او باقی ادا گاڑیانی پارکنگ ہے۔ اے دیمے ایریا پورا پارکنگ ایریا ہے، بلے ادا ہستیں قدم ایر کنگ ءِ جاگہ نہ بی، انچو رش بی۔ پرویز امام کاشاپی، تو چی محسوس کو مرچی سفر؟ باز، باز وش بی۔ زمستان یاد یاد۔ تئی دل وش بی۔ گرما گے بلے زمستانی ترا یاد یاد۔ یاد پرچہ زمستان دم ریس با۔ او نا۔ او سنگت دوستاں، پرمڑائیں چاروکاں، شمے ہمراہداری او چارگے لک منت۔ او مرچی میں ولاگ، یہ استیں میں سفر ہے گئے اور دومی ولاگ انشاءاللہ میں افسانی ریس ہے گا، میں شمے دیما استیں پیش کنے اور شمارا پیش داری انشاءاللہ کہ میں افسانی ریس چہ پیم بی۔ تو نو گوشے کہ الم لازم ورگ ورگ بی بی۔ ورگ ورگ بی بی۔ او ٹیم 1 بجے۔ بھئی سنگت دوستاں، پرویز امام کاشاپی ہے استیں۔ 2 گھنٹہ سفر بیتا۔ پرمائشیں، یعنی واہگیں، و تمنا ہے و شدکی ہے پرویز ہے۔ کہ لازم ورگے ورے۔ انشاءاللہ ورگے ورے، گڑا چائے نہ ورے، منی ارادہ است چائے ورے۔ بس شر، انشاءاللہ ورگے ورے، انشاءاللہ درکائیں۔ شمے چارگے، گوشدارگے، لک منت۔ سلامت باتے، ہست باتے۔ گھنٹی بٹنا بھی لازمی ہے۔ پرویز امام کاشاپی، بس ورگ وا لوٹائیں تا، ایشی تو ورگا ہے۔ او اگو ورگ ورا۔ ورگ شر رہے ہوتی بس۔ ٹیسٹنگ۔ چون کواں چاول لوٹے ورے، ایشی گرے آئیا۔ یہ وجہ سمپل ہے مارا داتا کہ کواں چاول شما لوٹے۔ آ وشتنے، ہاں۔ ہمائی ورے وڑا۔ سنگت دوستاں، اے پرویز امام کاشاپی ہیں۔ تو پرویز امام کاشاپی ایشی لوٹائے تو واسطہ بچی ہے۔ پگایا؟ منتوار۔ میں یہ ولاگ کے اختتام ہے، ورگا چہ پد ما رویں۔ تو باقی دومی پارٹ 2 ہے، انتظار ہمیں۔ لازم ہاں۔ چیزیں کچھ لوٹے پرویز؟ لازم گھنٹی المی ہے۔